شڪارپور مان نويد احمد پٺاڻ جي خبر موجب شڪارپور لوڊرا ٿاڻي جي حد ۾ بروهي سندراڻي پراڻي تڪرار تان سندراڻي هٿياربندن جي فائرنگ ۾ 40 سالا بشير بروهي قتل ٿي ويو. واقعي بعد حد جي پوليس مقتول جو لاش ضروري ڪارروائي لاء سول اسپتال کڻائي وئي. ناظرين شڪارپور مان خبر ڏيندا هلون ته شڪارپور لوڊرا ٿاڻي جي حد ۾ بروهي سندراڻي پراڻي تڪرار تان سندراڻي هٿياربندن جي فائرنگ ۾ 40 سالا بشير بروهي قتل ٿي ويو آهي. واقعي بعد حد جي پوليس مقتول جو لاش ضروري ڪارروائي لاء سول اسپتال کڻائي وئي آهي. ناظرين شڪارپور ۾ لوڊرا ٿاڻي جي حد ۾ بروهي سندراڻي پراڻي تڪرار تان هٿياربندن 40 سالا بشير بروهي کي قتل ڪري ڇڏيو.